نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفخه. نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا. محترم مرگرو، اللہ تعالیٰ نغاڑو چستا سرات دل اور دلتا جمع کے دل اور مرگرو عام محنتون کول اللہ قبول و منظور کر دے اور زمین و استاد کو ٹولو د نجات دپارا اللہ دا ذریعہ کی میزان حسناتوں کے اللہ تعالیٰ راولی کی تاؤ معلوم دا چدا اجتماع زمندر مرگرو دادی کلونا منعقد کی ادائے مقصد و معام واضح شعر دے صرف دا مرگرو تربیت اور دا نور و ناخبر و خلق و دعوت اور دارنگ دا مرگرو طلباء و نوجوانان داغی بیداری دا دین خدمت دپارا نور بائی کے حصہ مقصد آغا شامل نہیں اور دغی بنیاد دپارا اصل ذریعہ سے آغا وحدت اتحاد دے یوالے دے وجنا بڑے اجتماع کی ہر اصوب چاغم گرم چراغ توحید عقیدہ لری افاقنور سے نظریاتی اختلافاتی فرعی اختلافاتی لیکن منگ آگئی شریکو و دا شرکت دعوت ورکو سوکراشی سوکرانشی
او دا اصل د اتحاد د یووالي دپاره یو نمونه هم ده چې انشاءالله دا زموږ جماعت پیش کوي هر کال. دے وقت کی کم آیات کریمہ چی معودستل دا دا سورت کہف نا دا اصحاب الکہف دا واقع سے ایسا سمقصد دارے چی دین اسلام دین دا توحید و دا سنت دین دا قرآن و دا حدیث طریقہ دا منہاج اور منہاج دا سلف صالحین شدامون تا میراث کے پادشاہ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم اغفل اعلانیہ سنہ کم فرمائے لیو کہ ترکتو فیکم امرین، ترکتو وی میراث پر خودل ہوتا لیکن طریقہ میراث تو ہی بیلمی میراث کی اے زمان متیانو دو سیزہ ماتاسو کی پر خودل دیونین چی پر زم ولی دا مخین عاشورو دی او بل معلوم ہے کہ مرگ کو یقینی ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم آغا وفات شوئے دے مخی انبیاء علیہ السلام وفات شوئے اکثر مسیواد عیسیٰ علیہ السلام انن وقت پا وقت بانے اورود علماء خصوصاً دارنگ نام خلقم شک پا مرگ کی نشی رات دے دیو جن تاسو طلباء کا پتہ یقین پا مقام کی اکثر فعل ماضی ذکر کی ترک تو نظر کہ ترکون نے یقیناً من تفریقی دی آغتل دے دو سیدہ قرآن کریم اور سنت دا نبی صلی اللہ علیہ وسلم ورکم حدیث کی جراری دلتا دا سنت پدیبانی کلا اہل البیت کلا آل بیتی یو خدا اہل بیت خاص معنی اغسی آغا اشخاص چی دا انسان داغی سر پوری خزی اولادی دا اہل بیت ہوئی وہ یودانی سے اصطلاح کی کل کلا بیت پہ لکھی دین تا بیت مانسد دین قرآن کریم کے نوح علیہ السلام سے دعا واری رب اغفر لی ولوالدی ولمن دخل بیتی مومنا بیت یہ عام دے زما کور تا مانی زما دین تا شرازی مومنی نا حدیث سکم کیا اہل بیتی راغل ہے عام صحیح سند سراغ راغل ہے ناغینا مراد صرف اہل بیت دا نبی صلی اللہ علیہ وسلم نہیں بلکہ مناصر اہل الدین آغا وقت کی دین والا سوک دین والا او صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعی نو صحابہ و اشخاص نو مراد بلکہ آغا امانت مرادو چید رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دے صحابہ کو قلو گو بانے روچت کرو آغا سو آغا دا سنت پر شکل کیوں کر دا چې محدثین یو حدیث د بل حدیث د بار تفسیری دلته دا تفسیری زدکه چې اهل بیتی تفسیر سره بل حدیث کی سنتی
دغه دین او دا سنت د قران کریم سره یو ځای دا رسول الله صلی الله علیه وسلم مونږ ته طریقه پرې خدا مونږ ته امانت پرې خدا مونږ ته میراث پرې ده د میراث اصول صحیح د امانت اصول صحیح امین سره امانتدار هغه دغه حفاظت کوي کنه بچای کوي دا به ذمہ داری ولې څوک چې د امانت حفاظت نه کوي اللہ غ انسان بدی بیانی انا عرضنا الامانة على السماوات والارض والجبال فابین ان يحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جهولا ليعذب اللہ فرمائے ما سزی مارے اسمان لور کرے سزی مارے میں غزم کے لور کرے سم غرون لور کرے اری واغستے پدا سی طریقہ چې ځان ساتھ رائے د خیانت نہ تم هیڅ قسم خیانت نہ کو قرآن بلځوی قال تعتنا طائعين موږ بالکل خوشاله یو بری لیکن وہاں ملحل انسان الف لام احدی انسان خیانتگر پائے کہ خیانت کو پامانت کے چ خیانتوں کی نو پسڑی بانی بوجھ شی زکا حمل ویلی کی پامانت کے بوجھ تھا خیانت کول ہوتا دا خیانت گر سوگ لے رسو فرمائی منافقین سڑی و منافقات زنانا مشرکین سڑی و مشرکات زنانا دی امانت کی خیانت کئی ہو کرے وَيَتُوبَ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ خلق چاہیے دا امانت دا خیانت دا زان بچ کرے دے اگر سوک دی مومنان سڑی و مومنات زنانا نازدار امانت من سرے او من زان توائی مومنان سڑی مومنات زنانا منگا نقوارو شپائے کہ دس خیانت کشی یا من پائے کہ سے نقصان سب کو حفاظت بے کو بچاؤ بے کو دائے حفاظت سے طریقہ داغی یو مثال دے صورت کہف کے نصاب کہف نور قرآن خود ایٹول مثال میں نہ لگے دا مثال ماحول خاص کر زگداز نوجوانانو زمون طلباء شی کنا نوجوانان جلسہ اجتماع کنا دا دلیل بڑے چې دا نوجوانان بدری دین او ددے امانت حفاظت کئی انہم فتیۃ آمنوا بربہم دتم نوجوانان دا دین حفاظت دا دین اسلام حفاظت دا قرآن و دا سنت حفاظت پا دے وقت کے خود دیر اہم دیر ضروری ہے اڑیر مشکل دے و مشکلات را روان دی نزنیا حالت تا چکلم گور دکنن ما اخبار کول استا اڑیر مرگر تنو خودل غازی سے بم تاسا اخبار بیا خود لیا تمام ورکا کہ امریکی واشنگٹن کے فیصلہ کرے دا کہ پاکستان کی واڑو بچی سکولوں نے چوئی نو پا اسکول کے کنا ناکام شی نو دا ناکام چیشی نو دی بیا دینی مدرسو تبوزی چیزا دلتبا لگیائی خیر ہے ایسی آئے عام فضا تائی قتلی چیزا طالبان سے شاہ غریب خلق تھی نو وی مونگا پاکستان دا $100 ملیون ورکو دیر پارا چی بچو تربیت پا سکولونو کی پاسانا ہوشی چی فیل کی گینا چی دینی مدرسو تا نزی دین مانکو والی دینی مدرسے دا دہشت گرائے زیون علی ہوئی ماں بل با جوڑ کے میں گھڑا تاجت دیشتا
شکایتونو گیلو تاجت نشتا تو دشمن نہ بس گیلا ہوتی. دیکھو ابتدا داغی دا یہودیت اور آئی دا نصرانیت اغب اور دشمنے دا اسلام بانے دا نہیں اس گیلے نشتا خواہی وہ کئی خپل کار لیکن چدا سے حالات را روان اللہ بعید نا اسلامی ملکنا افغانستان پائی کے اول قدمی کے خود بعض صحبان و سر مرگتیا ہو کرتا اللہ و سریر حساب کی اب ظالمان سر جائی سر مرگتیا کرے کون دائی منتن بیائی راکم دا چلو شو بیائی حدیث وقتی ماں مولی گلاب سے تم بیان کرچ ما یو حدیث لی تھی ہمک کے اسڑی خیال نہیں ایمان مسلم کتاب الفتن کے حدیث ہو جابر رضی اللہ تعالیٰ عنہ چرائے مضمون داؤ قریب دا چمنا بشید عراق نا القفیز و الدرہم منا بشید قفیز دا فی جنے قفیز نسی اغسوا اوگے دا دانو مانو دا خوراک اور درہم سی روپے مانس دا مدن ذریعے دا بے ختم شی اور دے تو دا تباہ اسباب ارائیو تپوس کی دا بدکم دینا ختم شی اگر ایک روایت کی من العجم عجم دی کن غیر عرب عرب نہ لہذا ٹول عجم دی امریکہ برطانیہ وغیرہ بیا اور پسیسن خکار فرمائے لی رسول اللہ صلی اللہ علیہ وسلم الف صلوات سنبر اشتیاء فرمائے لی بیاوی من بکریشی من الشام دا شام سشیبہ منشیت درہم اب اسرائیل مد ویلے المد مدم سیر توئی پر ایک حدیث کی زمان بنی ہے نکتہ کہ چونکہ عراق غٹ ہو دیر و طاقت ورو پنسبت دشام داخل پارے غٹ وہ کے ذکر کرے القفیز اشام خدانے وڑو کے داخل پارے سیر ذکر کرے چاہ سیر صحیح رجا دڑے صحیح ادنا بدام منشی آئی کم تفوس کی راوی داد کم جانا بمانشی بولے ہمیں من الروم روم دا اٹلی والا انگریزان اصل دا نصرانیت دا روم نشورو شے نا پیشنگوئی دی دا نبی صلی اللہ علیہ وسلم او وقت پا وقت دنیا تخکارچی کی چواقی رشتی نے نبی اوخا ایمان مسلم کتاب الفتن کی لکھی دا اور بعض صورت مطلب پائے کتاب کدا حالات را روان دا دین اسلام سردا دنیا را چل کئی ختمی ہے وقبل خیال باندھے دا نظام نہ خود سر ختمی اسلامی نظام دی سزائی کی نہیں آج کا سوک بگوٹوں کے ناسی سوک دعوت کی تبلیغ کی اور چاملاس پغوان پاسی نہ خیر گئے وہ اسلامی نظام بنے ہوئے اول کو کوشش کی کہ بالکل ختم شی صفحہ اور نظم کے صفحے نہ بھائی کوششوں نہ جاری اگر شروع تو حالات گیا رفتہ رفتہ ملت تسلی را گئی کہ وقت برازی گیا امام مہدی والا پیدا کی اور دا بہت سرڑے جنگوں نے دا جنگونوں پر سلح کے بعد دا یہود اور نصارا اللہ تعالیٰ کمزوری کی اختلاف بدری پمنس کی پیدائشی نصارا بیلانوں کی چی صلیب غالب شد اور یہودیان بہت پہ خپشی اسی جگہ خوشتا کو رہنے کی کافر جی دوارا دیوبند دشمنان آئے بسے جا دجال لازی دجال پسے عیسیٰ علیہ السلام راضی
دا واقعی راضی ظالمان دا سشتا چاہی درے واقعات نے انکار کی وہ صحیح حدیث کے راغلی دا ٹول پر صحیح حدیث کے راغلی خود حدیث نے انکار سورو کو حیات تا پیدا ٹول فتنے چنن منگئینو چراغت دہریت ترسیدن کی دا ٹول دہریان دلی دا فتنے دا انکار حدیث نے شروع دی شاید میں کتاب تو الزماد باب کی کتاب بولی کا اردو جبہ کی مختصر انکار حدیث سے انکار قرآن تک توضیح المحجہ فی اثبات ان الحدیث حجہ داولی اولی کا ذکر شدہ سے خلق پرویزیان خلا پریدہ دلت خلق پیداشی زان تسوک مسلمین ہوئی سوک مجاعات مسلمین ہوئی آغید صحیح حدیثوں نے انکار شروع کرے یہ نہیں عیسیٰ علیہ السلام نزول منو نہ دجال من عیشے نہ من آنا عذاب قبر من عذاب قبر ومن خوشور ورسی وقت دا فتنی دی قسمات قسم نہ مقصد داو رسول اللہ صلی اللہ علیہ وسلم رشتہ فرمائی لی جیسے واقعات را روان دی کنن نہیں زمگ اولاد و یاقتا اولاد تو مخ ترش نصب کار دی وقت کی جڑانے بکار شکایت نہیں بکار ستاپ امانت بانے سوک حملے کئی ستاپ بکور بانے حملے کئی ستاپ جائیداد بانے حملے کی جس سے کہے حفاظت کے گنشپول دی چاپے رکھے تالے و جرندے پیوائے چوکیدار ہوتا ادھرائے دے بار جدا امانت سو خراب ہے نصرنگی چا اللہ تعالیٰ دی دین دا حفاظت دا پارا ہر زمانہ کی انبیاء علیہ السلام را لی گلی اور دا انبیاء دا مرگرچہ دا پارے دائیں مرگری پیدا کری صحابہ اگر جیکسریت دا چدا دا انبیاء علیہ السلام دین سر دیر زمانہ بیان نہیں چلی دی لیکن آخری نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت دین یوق اللہ تعالیٰ مکمل پیدا کرے جوڑ کرے اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا بلے وعدہ کرے چھو انا لہو لحافظون دا دین دا نبی صلی اللہ علیہ وسلم منزل لے بلے نے راگے کرے سنگا انا نحن نزلنا ذکرہ بلے نم دا دین رالے کرے ذکر دے قرآن سنت نو یقیناً منگا دے حفاظت کو اللہ تعالیٰ حفاظت کی وہ مطلب دارے پچائی کئی کرنا دے حفاظت مختلف طریقے اور کتاب کی معنی کری کوئی اور طریقہ حدیث طرح معلوم نہ چلا تزال طائفۃ من امتی ظاہرین علی الحق ہمیشہ بعید آسی اور ڈلا زماد امت دعوت یا امت الاجابت ددین بست کسانی طائفہ بئی دانش پیو دے کی وہی صبح دے مل پیو گوٹ کی سب بل دے کی سب بل دے کی ہر مل کی وہی سنا سر آئی بدین وانے کلا کی آئی دا دنیا دے افواتو دری بلیات سپروا نے کہیں اللہ ساتھی بری طریقہ لیکن جانب تک فمگ ذمہ سے رکھنا تانش بس اللہ پتہ مکینہ دعا کیجیے اللہ ہو ساتھ محنت بم کے نہ دعا بم کے محنت مقصد زماداؤ جدیدین تحفظ پدی دور کے داغ اور انتہائی فریضہ دا فرضین دے ٹول مسلمانہ اگر چرائے ساتنی طریقے بے جدا جدائی پچایو شے فرض ہے پچابل
خود دین دے حفاظت پطور باندے فرض عین قرآن کریم چکل وګورو د دین دے حفاظت دپارا دری قوت بکائے یو قوت پکاری د نوجوانان شبان الاسلام ای وسی چل گئی الجہاد ای وہ جہاد گئی بل قوت پکار دے دو علماء ای بدل میں حق دعوت کئی رائے اظہار بکئی اب پٹینا بائب عمل کئی دریم قوت پکار دے دماندار ہو چاہے بل اللہ پدی دین مانے خرچ کئی پل ماندار ہے کہ بدل دین غافل کی گی نا تاس بشاید اور اذلی مانا دا اللہ تعالیٰ دری سورتوں کی یوز راوان کری دی سورت صف کے اولا مسئلہ چھ زوانان نوجوانان جہاد تزان تیار کے لما تقولون ما لا تفعلون بولے ایسی کرتی کے اور زب داؤ کم کار پہ نکھے عمل نکے مسلمان میں ہوگا عمل نکے اسلام نے پالا جو کوشش نکے وہ کوئی کوشش نہ سی کہ ان اللہ یحب الذین یقاتلون یقیناً اللہ تعالیٰ مینہ کئی اغا محبت کئی یقین سرائے فرمائے رہی خلق سرائے چاہیے قتال کئی جنگ کئی قتال دا اللہ پندار کی کئی سنگ کئی صفن پیو قطار پیو اتحاد دا صف مانا جزکے کتوائے چھے وصل پسکون نہیں کرنے مخامخ نہیں جنگونا بر جاز را میزائل راولی نہ سب چرے ویلی کی اتحاد تا یوالی تا اتفاق تا اغسنگ صفی اتحادی کل بنیان المرسوس لگرا دیوال دے دا خخت گٹی چی اوبل کی ننوتی دارنگ بتاسو دیو بل سرام متحد ہے ولب متحد ہے المومن للمومن کل بنیان یشد بعضه بعضا مومنان بکورنے کی دا سے اتحاد یو بل کی وننوتی لکه څنګه چې د دیوال سختي او بلکې نه وځي خو سو وایو المؤمن للمؤمن دا سینری شان الحديث لاهل الحديث البنجری للبنجری البریلی للبریلی الدیوبندی للدیوبندی پکې نه ویل قرآن او حدیث کی چرتا خدا تحریف شروع دے سو کو اللہ المومن للمومن کل بنیان دغت اتحادی نقطہ ہوئی پہ ایمان مانی یاو شے ایمان تک دستاس و نظریات تو یا ڈرم جدا جدائی نظامون ہم جدائی ایمان ہو یاو دے گا المومن للمومن قرآن کریم انتہت اشارہ کو صفن کل بنیان المرصوص دا صفم بکیا دی دا چل دلتا چیزا کے مانز کی صفونہ بتڑائے امام بپخپل آوازوں کی حدیث کرا دی پخپل نشی کولے عمر رضی اللہ عنہ سرے مقرر کو چتری صفونوں کی کردا دی تو آئے چراغ پی یو بلسراؤ لگائے اگی یو بلسراؤ لگائے مینس کی دو شیطان دا پارا فرجات مپریک دے خلل مپریک دے شیطان نالی بستاس منس خراب ہوئی شیطان ناشی بام نخو اقامت نخو تختیدری خان واپس راشی شیو گوری دے یاران و تلار پریخی ندی جو دے شندے مورے کہ تاو سرزو گورا اب سیدنا اور یاد کی جاڑو یاد ستا نہیں مانس صورت صف کے زوانان کار ذکر کرے القتال فی سبیل اللہ دا چیز زوان سڑے کی کریں دی بخبل فریضہ ادا کی او فریضہ چاہ ادا کی اللہ تعالیٰ فرمائی صدا پارا ادا کی اسلام نے پارا اشارہ کی دا فریضہ موسیٰ علیہ السلام محمد آکڑے وا عیسیٰ علیہ السلام محمد آکڑے وا دا موسیٰ علیہ السلام قوم زیغو کو گوالے کو نازی اللہ کا گکڑل خواہ
تاسو چی کلا دا کائن اللہ اور پسی بشارت اخری ذکر کی تجارت تنجیکم من عذاب علیم. تجارت بھی ایمان بھی نور سرب جہادی بشارتنا بھی داخرت و جنت مساکن ترضونہا خیستہ خیستہ مکانات بھی بنگلے بھی وَأُخْرَى تُحِبُّونَهَا نصر من اللہ وفتح قریب. نور نعمتنا ورن تب دنیا کی دا اللہ دا طرف نبا مددی استاذ سپارا فتحی ان تنصر اللہ ینصر. اللہ مدد نہ کی مسلمانان سرا کئی خواہ یو شرط لگولے اگر اتاسو مدد کوئے نہ زمان مدد کو کونڈے زوئے سخو بوئے گا تو ہم سے کہو گا تب اسے مدد کے مدد یو اللہ دین بمانی قرآن و سنت بمانی رائد پارا مجاہدی کے کوشش بکے قتال بکے نہ بس اللہ بمدد کی بس پائی کی وہ برکات ہوچی فتح قریب ہوئی. نتاریں علماء مقبل ذمہ ادا کی سورت جمعہ کی سورت جمعہ حاصل دا اللہ تعالیٰ دا علم دا قرآن و سنت دا پارا نبی رولے گا امیان خلقو کو علماء اشفل لیکن یاد ساتے کم خلق کی علمائی اغیل اللہ تعالیٰ کتاب ورکڑی اگی پری کتاب بانے عمل نکی شاعت اور دی داخل کو تن بیانی بلکہ کتمانی کئی ان الذین یکتمون اغسی کا مسئل الحمار احمل اسفار دائم مولا مثال حال کو پشانت دخری رہا بولی کار نکی رہے گا تب کل کار کے دے جمعے پر از کم کوئے یا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ. اللہ دین بیانی کی نور نیوزگار جمعے پہ وقت کے ازان ازگار کے کر لڑ ششاب کوشش کزان پوئے کر ہم اس کی شریف شبیاٹی کے دنیا پر سکر رہا فضا قضیت الصلاۃ. آغا صورت کی دو علماء و فرائض ذکر کری کہ تفضل اللہ دین بیان کے کنی خرب بیستا سنا خی اللہ شان یری کی نا تو سخت مثال پیش کی. دریم سریزہ ماددار مسلمانان تجارتوں نے دیے کارخانے دیے گڑ گڑ سیٹان واجب سیٹ دیتے کہ وہ لڑشی دا اللہ پدین مانے خرچ چکا یہ زکات ماں ختم کرے پاگل پتا مانے صرف زکات دے انفاق فی سبیل اللہ جدا فریضہ اور زکات جدا فریضہ اور جدا جدا فرائض دی. زکات دپارا قرآن کریم بیاتم صرف ذکر کری لیکن کم تک انفاق فی سبیل اللہ اداغی یوم صرف دے اغسل للفقراء الذین احصروا فی سبیل اللہ. اصلی غریبان دی طالبان دی مجاہدین دی بلکاری نشتا ماں سواز دینا دیردی نظام نسا تجارت نشی کولے تو پیم نشی خرص ہو لے مسواقنم نشی خرص ہو لے دیتم نریزگار در کسان اللہ تاسو امداد ورکے دا پتا فرض دے انا فی المال لحقا سوى الزکاة. سمجھ درد حدیث دے سٹو کریاں انہیں زکاة کو ختم کرے رہا اللہ نے ختم کا جواز زکات کا اگر مالداران بخیلان شی نہ خپل فریضہ نہ فرمائی اول د منافقان او تلس قبائح ذکر کری جو مالدار منافق نشے ولای خصلتون کے خاص کردار اورو کا دمر شمان لا تنفقوا على من عند رسول الله حتى ينفضوا دا جرگے شروع کرے دارا منافقان جرگی دی چی پدی طالبان و دین مانے پدی بانے خرچ مکوائے پرے چرا تسنسی چر تفارشی اللہ کی خزانے ما سری تاثریس نشتا. یا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ دا تامنوا والا سوک دی مالدار خلق
مال دو سر اموالکم او بچی ام دی دے مال دا وجی او دے اولاد دا وجی دا اللہ دا دین نا غافل نشے ستا بزیون دا اللہ دین رسول دی او دائے خدمت کول دی پا مال دا اللہ کتاب قرآن کریم چرا دری طاقت یو دیشی دا اللہ دا دین حفاظت کی گئی ہاں نبائے کی ماں دینہم فتیتن والا دائی حال ذکر کرو اول خلق نوجوانان اللہ فضل سلام نوجوانان دی طالبان دین دائی سرمین محبت کون کی راشتا تو اور ایسی اللہ دی دین حفاظت یوزل پیو نوجوانانو کرے دے حفاظت مختلف طریقی کر دی واقع کی بیاخو دیر شیف دی خواہ اس میں ختمی تفسیر کی ساوری دلی تاسو نہ مشرکان دارید شبات جوابونا دارگن نیکانو کرامتونا اور ثابتول چرئی پا کرامت کی اخبر اختیار نشترے حدیث علم غیب نشترے دا کل دا توحید غٹ نقطے و پرے کی ثابت ہے لیکن بیا خبر پائے کہ سنا دا اللہ دا دین حفاظت کر دا چاپ مکے معمولی خلقم نہیں بلکہ دا دقیانو چکم مشہور تفسیرون لی کرے عمالمی چاہے اور دہری بادشاہ دا دین دا یہودیت و دا نصرانیت خلاف ہوگا خالص لکا بوش سے برشتے کے بوش سے دم سے خلق داغی سر مقابلہ دا ادیت دجال و انزکا حدیث وطاسو ریدلی ددی صورت لفظ آیتوں نے چتاسو للائے خدا حدیث مقصد دارے چکم زینا دا صادقاف و ذکر شروع کی ام حسبتا ان اصحاب الکهف والرقیم ددین اللفظ آیتوں نے حساب کے دا چتاسو للائے نتاب اللہ تعالیٰ دا دجال دا فتنے نہ بچ گئی قرآن حدیث کو یوزے چلی گیا سمجھا دے سورت دا دے واقع منگ لسا فائدہ دا والتالے دا تلاوت فیدم شتا آگ کسانو دا دقیانوس مقابلہ اکڑ دے اور دہری کافر آگ ختمون چاہ توحید و دین اسلام دے ختم شی چکم دے لگانو راوڑ لیکن آ ختم نشانی شی ختم ہو لے ایو لقبل قربانی اکڑا نو دار زمانے دقیانو چی کنا دجال ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے دجال مطلقاً یا خاص دجال چرے دعوت فتنے رب ہم تاسو بڑی صورت سر بچ کے گئے نو صورت صرف دستل نہیں بلکہ پدے بانے عمل کولی دری زوانانو پر طریقہ بانے تللی اور دجال فتنہ داہم یقینی دا یو حدیث گئی دیر دجالان بھی دیرش بھئی اخو ٹول کذابین ہوتاوئی دجل فریق چکئی دنبوت دائی چکئی یو خاص دے آگتا مسیح دجال ہوئی آور وائن الیمنا اخو دا سی یو فتنہ حدیث کی راجی انظر نوح علیہ السلام ہم انذار ورکڑو یرے ورکڑو خپل امت تا دجال دا فتنینا اگر چاہی تی دل دری دے تو یہ عقیدہ جوڑو آئی کی یقینی متواتر حدیث تا اگر چاہ منکرین حدیث زانتا مسلمانان مسلمین جماعت نمائی نا دجال یقیناً راضی ادی یہود ناراضی حدیث نمالمی ددی یہودیانو ددی نصارا انگریزانو دے امداد دپارا پیدا کی ایال نبوت نا دا خدای دعوی بم کی بھی واقعیت دیا گا
دجال د هر زمانه د دجال د فتنې د مقابله د پاره سره سنت د نوجوانان اللہ ذکر تاکید سره فرمائی نحن نقص عليك نبأهم بالحق من پتا سو پتا بانے بیانو قص ویلی کی لگ معمولی تفصیل تا یو بل سر مرتب قصصاشی مرتب سب بیانو آغا خبر ددم سابقہ کو صد پارا بیانو دیر پارا شی حق خبری تا استخدارشی دا حق دا اظہار کا سبب دیر پارا تا استخدارتو رشتہ توائیو کسی پا کی نوائیو چکم یہودیانو دزان نے جوڑی کری یا نسواراو دزان نے جوڑی کری او سی کتابونو کی کری کسی دزان نے درب جو کری مقصد بری کہ اللہ حق خبر دخیم سخی دری بری کہ مارس کا دوی مسئلہ اگر طریقہ دعوت قربانی کو اللہ دا دین نپار دعوت بکے اور قربانی بکے دیسو قربانی کرے غریبان سرنوں سو مفسرین داری کلی ددی قرآن مادار بعد کلی دلی لاسونو تا دسوز اور کڑائم پر تیز آئے اور وقت لیکن فرعون دا وقت دا طریقہ ہوا کڑائے بے چولے کہ دیشی دلی با وقت کم دائے کل شدید دا توحید مسئلہ شروع کرا دا دعوت دا حق دا دین توحید شروع کرا ناغا پلارانو سے ناغا کڑائے مڑیویز تے انہی نہیں جانے خیصہ ہم تلر اکڑے خواہ اتافی کرتا لیکن اس بھی وابیانشی ہے وابیانشی ہے سمی گئے نا وابیانشی ہے غریبان واقع لمگا سکو دا اغیم قربان قرونوں نے مویسل آئیم والا قربان کرد پل ملک کی گرزیدل پاسانہ باندھے لیکن عمر کی وہ ملک کی آئی تو بالکل خالص وور تو بادشاہ راولے زو سر خبر کو کنی منی سمی کے کنیزے سمم غریبان و بلار نوما سے واضح نے چلا کلے ڈپری دو خزوی چرتے اوخار تھا معمولی توخار درائی قربانی دی اجمالی طور خدائی پر قربانے کی سو دعوت و اول اللہ رائی پر صفت کے ابتداء ندری خبری فرمائی چدا درے خبری پردہ سے داعیانوں کی بکار دی نوجوانانوں کی بکار دی نوجوانانوں طالبانوں کی بکار دی سب قاضی یہودی آمنوا بربہم ادویم دے وزدناہم ہدا ادریم دے وربطنا علی قلوبہم اسقامو سنے دوری جدا راوڑے دائے اور کرامت ذکر کی اول کو ایمان نے اوگر تفصیل لے اول خدا نے شدہ نوجوانان دا وہ پخپل ربا نے یقین ہو فرشتہ یقین ہو زیادہ ایمان چلے سا متزلزل نو پر ایمان کی سے ارتیاب و شک و سر نو مر کریں دا ایمان پخپل بد عملون مانے کماؤ نہ کتکاؤ نہ بد عمل کے ایمان پائے بانے کمی خاص کر دعوت سکے مجاہدہ کے ایمان بڑی زیادتی کی گی وزدناہم ہدا امام بخاری کتاب الایمان والکراوی الایمان یزید و ینقص اور اتا آیاتوں نے ذکر کی زیادت دپارا اتا آیاتوں نے پدے ٹولو کی تصریحات دی دلب سے زیادت لیکن من طرف تویلی کی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مسلک دار چاہے ایمان لا یزید ولا ینقص ما خداؤں پر کتاب دا عقیدہ کی یا فقہ کی نہیں لی دلی
اور پسی بس داسی لگولی شیری ویلی بیچ چرتا واللہ علم. اور خلق شتری چاہیے وہی ایمان زیادتی کی کمی کی نا. ایو ایمان سے تو یقین تو ہے یقین سے دا بسیتی دا بسیط اور جوہر ٹکی. امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ پخپل منع کرو چې دا منطقی فلسفی اصطلاحات مو ہے ادیہ سی باغ پسی لگئی چاہتا بسیط تا جوہر دے. مگر صرف دعوی کہ یو آیت داسی یو حدیث داسی درنس دا عمل نسوے زان بچ گئی یا ہوئی دے کی تعویل دے یا ہوئی دا منسوخ دے. خدا خواہ ہے کہ مخ تبلا ددی پشان دلیل ہوئی کر لیکن ہس دلیل نشتا نہ قرآن کے نہ سنت کی چاہے کی ویری چی ایمان نہ زیادتی کی نہ ضرورت ہے چون دا زدنا دا زیادت نہ انکار دو اور دا ٹکی بدے بانے بلا مانا کچھ زدنا دا مانے چی پاک کروں گا پاکس تو ہوئی بھائی نہ زیادتی کروں گا زیادتی اغم خپل تحقیق مقام کے ویلی کی یواز عمل نہ گورے چھپا عمل بانے زیادتی کی ہو کمی بلکہ امام نووی فرمائی امام بخاری چکم دو ابراہیم علیہ السلام ذکر کرے لیطمئن قلبی اگر دلیل لے بڑے بانے چھے اگر یقین چو طویل کی نو پاگے کم زیادہ کمی راضی اداؤ تجربہ یقین دا جبریل علیہ السلام یقین دا ابو بکر رضی اللہ عنہ یقین دا خلفاء راشدین یقین دا صحابہ کرام اگر دا زمگا یقین چری نشی رسے دے ادا داغی دا واقعات تو نہ معلوم سنگو ایلی چیزیں دا یقین چری جیدہ کلی متواتر ہے عقل دا مشکک نہ ہے عقل دا بسیط تے نہ پدی یقین کم زیادہ کم راز تبلیغی حضرات شو وہی کنا راضی شد ایمان یقین خبری کو اور صلح کو آئے من کو یو یقین شتا کنا نہ زیادتی کو یا بدے یقین کی زیادہ راز مراد صدا سے اعمال پکاری دا سے تعلق باللہ پکار دے دے نوجوانان لڑا کہ ددی پہ ایمان کے اللہ تعالیٰ زیادہ راولی یقین کے دے زیادہ راولی ادا پہ قرآن و سنت سر راضی قرآن و حدیث لولے پرے بانے عمل کوئے کوئے نو اللہ وستاو زمون ایمان کے زیادہ راولی لگرائی نور نصوص تا نبل مقام اس لئے اس دعوت مقام پدا سے کسان ہو دے نوجوانان بانے امتحان راضی سنگ امتحان راضی یو ظالم بادشاہی یو ظالم قوتی دائی سرے مقابلہ پریزی دا علاقی یو حاکمی یا یو بادشاہی یا دا علاقی یو ملکی یا یو ناکار مولائی بس آغا سرے رابط راشی نخط راشی آخر کل کل تکبر دو یوئی لکا فرعون پشان چی لا یکاد یبین موسیٰ تو گورا خبر تو گور دے محصر خبری نشی کو لکو پوکا بولے بعض بیلتیان زمون مبارک دانکی زمون مخ کے بارت نشوے لن زمون مخ بیتی بارت ہم نشوے لن دس حالات راشی اور ٹھیک تو انسان ہے بتراضی ہو کل سے اللہ کی نوجوانی پاؤ خام خاراضی کا
دل بل شے پکار دے اگے طرف تے قلب ہوئی ازاد کرامت میدان اللہ تعالی غزون کلک کی ہمت بالکل کلک شی بل طرف تک کافر شی اگر روانی کفر کے آخر کے ختم تورسی ایت مہر ہوئی توبے تورسی ایت مہر ہوئی دیکھو مومن سڑے را روان نے پبربان نے نو دد آخری مقام سی روت لکم مورد موسیٰ علیہ السلام بارک مراج ربط نالا قلبہ دسر پارا اللہ پزرون بانے دا عربت راوس دا ذکر شدید ظالم پمخ کے ادری دل قام نو ددی پر دعوت کی سو مختصر دا توحید ربوبیتوں توحید الوہیتوں دار ردوں پر تقلید شرکی بان چاہے تو توحید فلے تو آت ہوئی اثر کی بس دادری خبر ہے دادری توحید و دین افسان دین خود اول توحید بغیر توحید نہ دین نہیں اول دین سرے مانے لا الہ الا اللہ کلمات شہادت تو خواب سے نمک کی داؤ کے اوتر نازی آوت تپوس کے یا رسول اللہ کم عمل بہتر رہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم متلاول ہوئی اول داری چی ایمان بروڑین پستائیں نبی جہاد کے ہر خبر کی ایمان مختی سڑے راغ یا رسول اللہ ما تدا سے آسان طریقہ ہے چی سمدستی پی جنت تزم وَتَيَقُلْ آمَنْتُ بِاللَّهِ ثُمَّ اسْتَقِمْ بس ایمان توحید امانا پورا اکلک شپے خان جوان الکریم دیدار دیر بیخ میدان دے بکی بے آپ استقامت کی فلاول سرے مانے توحید دا یا اہمیت مخ کے علماء و تاقت بیانان تو کی پیش کرے توحید دا دار سر مخ کے رہے بغیر ددین اللہ تعالی اس عمل نہ قبلے پاسنگ توحید دے یو دے توحید ربوبیت رب سرے مانے مالک سوک دے اختیار مند سوک دے نظام چلون کے سوک دے مدبر سوک دے دا پالنی چیزیں نہ پیدا کون کے سوک دے انعامات کون کے سوک دے رسول چراجمہ کے لیے طلب سے رب ہوئی رب قرآن کی رائے شرح خبر اگ دی ناول دائے بادشاہ دی سر جگڑا خاص تاسو رب سوک دے اقم یو داس یو بیدین سیکولر ہو بیدین سیکولر ہے بیدین دوئی اس دین نہیں معلوم فرعون مناسے ہوخا نمروز مناسے عید موسیٰ علیہ السلام ابراہیم علیہ السلام سرا ربوبیت کی مناظرہ کو لے جانا پاس یا مسسا رب سوک دیتا ابراہیم علیہ السلام محاجج کو لے نمروز سران پر ربوبیت دعوی کی فی رب کل دبازی کافران مشرکین جگہ پر ربوبیت کی اکم سوائے تفسیروں نے لکھلی چھ ربوبیت نہ چاہ انکار نہ کرے نہ رائی قول کے قید دے ربوبیت بمانے خالقیت نہ چاہ انکار نہ کرے مشرکان باقی دادا نعمتون اور کول نظام دا دنیا چلاول پتی کے اڈے رو خلق انکار کرے سو کوئی دا نظام سے چلو فرعون ہوئے دا مصر نظام نمروز ہوئی دا نظام سے چلو دا جوندی کول مڑکول یو نظام دے دا زمان اختیار کے زکاغو تو دا نظام خبر اوکنا تو چی نظام چلے نو نظام در نوصر تعلق لری ان اللہ حیاتی بشمس من المشرق فاتبها من المغرب زمان اللہ خدا نور دا مشرق نراولی تو چو ایز نظام چلو مزدتی دا مغرب نراولا بوٹ شون پادشاہ بوہتا سکولی شوز دے ربوبیت سرے معنی نظام چلاوئی
سوک دے ساتھ رب آغی وطن ربنا رب السماوات والارض بس اغذات اغذات تے چھے اسمان نظم کی پیدا کری اور دے نظام چلے دائے قائم کری دائے راٹین کری درشی صفات کے اسمان نظم کی بقرآن کی آٹھو داصل کی ربوبیت ہوئی دارنگی در نظم کی نظام وبائے خلق پیدا شل پدے مقام کے ماغیوی نظام دا سب چلے داوی پر اولیاء کی درجی دی قطب دے غوثان دی پکی نجبا دی نقبا دی پلان کی عددی دا ارواح چلے دارا جمع کی اور دیپ کال کے اوزر اجتماع کی دای خی اجتماعی پیریم بکی نہ لگی فرسن لگی ارواح را جمع کی او کلوی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم روحم اللہ جی پری کہ جرگہ کی چلے دنیا نظام بسنگ چلو کتر تپو سکے کیا خو انسانان اخو بشر دی نائی چی اوزائی جل سکی نخکاری بنا نو شیطان و تا دوکہ خولے نا جاتی رجال الغیب دی ہوئی نو چی رجال سے سنگا الغیبی رجل خویا ہے تجا اخکار دا دروغ دو کی جوڑ کری دی تو ہی ناکار تصوف دا صوفیت سلاری بربادی کری اور دنیا معلوی تاریخ گورے دا یونان نے شروع کرے دائی دا حکماؤنا یہودیان اور آغت سرے نسوارا اور آغت سرے ناکار تصوف چپائے بانے ہر زمانے کی دین برباد کرے آنن آغیر انہوں نے خیرے سلسلے دو سیدھے جی کنے ہوشے غار تا چولی مارے تا اغلال اذن اغلال فی آناقہم اول پس پوتا چول دی والسلاسل یسحبون اغلال سرے تا چاہ تقلید غار تا چولے رے رسائے اور سلسلے سرے زنجیر اخپے تا چولے رے داو خالص غیر بیا کوئی سلسلہ دا انہوں نے نا لیکن سلسلہ کو زنجیر تا ہوئی تقلید دا انہوں نے خواہ وہی باغ خیر تقلید کے معنی علماء تباس کری وہ بکی کیری شیخی بیان کم زوکم خنن اصطلاح کی زگر ردم یوزر ہے مکش سے نکری جاغستا حینا آئی بابا میں روشتکا ہے کہ لکلو احضروان تقلید دتیری او بوتلو پادری مالش غنط کی تیلو پائی کی لکلو احضروان تقلید تقلید سے تو ٹگئے تو ارے مطلب دا ہے مانا ٹکبان انزان ساتھ ہے کہ خراب نکری جو در نکی چلتا دانم فاغر آگلے ذکر دانم اصل کی شرعینم ندے دا تابدار ہے دا چاہتا حکم دا منر دا پار شرعینم تقلید ندے اتباع دا اطاعت دا اقتدار ز جوڑ شانا ٹک دمگے اس برداشت کو دائیں نکو چھ بس ہر قسم پڑے بس واللہ اس کی ورکا چیو طرف تحیلی اللہ و رسول دیو ویلی بھی آگئی خود زمگا مشران دا سین دیویلی دا اور بسیم السلام دی کڑے دام در ربوبیت مقام تے اور سے بل توحید دے دولوہیت دا زمین دا دعوت اصول دی لاولی و ملک دلر سے نو توحید در ربوبیت بیان کچا خلق رب نبی جن ای نبی جنی چھ مونگ چا پیدا کری نبی جنی چھ زمین دا انعامات مونگ لسو کرا کے دا نبی جنی چھ دنیا دا نظام سوک چلے دا خلقو پا دماغو کی دا اللہ تعالیٰ کبریا کی رہے عظمت دا قرآن کریم لوے مقصد دار ہے چھ دا خلق پر پوئے کہ اللہ دیر لوے دے اللہ اکبر لہو الکبریا فی السماوات والارض داغا عظمت دے داغا لوے والد دے
ولې اکثر دا ویل کی چې دا مشرک خلق هغه اگر ک الله باندې ایمان وروړي منی خو لیکن پیجنی نا ای وای چرتا غبا عجز غنتگی او دالیا اولیاء په زورور دي دغه دستگیر دی هغه پلان کې زورور ولی نه پلان کې اللہ تو کمزور اخکاری ذکر اللہ یو مقام کی فرمائی اتخاذ الانداد مقام کی دا شرک مقام کی چدا خلق دا پتہ نہ لگی ولو یرى الذین ظلموا اذ يرون العذاب ان القوة للہ جميعا وان اللہ شدید العذاب لما اشرکوا کدی خلق سره دا عقیدہ علم وے چ زور ټول دی اللہ دے یو اللہ دے زور اور کپدی در خلق عقیدہ نو دی بشرک نہ کول نو مشرک معنی عام خلق دا اللہ په کبریا پوئے کہ اغا یا سنو ہوا ہے اغا نظام ذکر کے دلیل دے دا اللہ په لویا ہے نو دارنگی بل توحید و الوہیت دا بندگے چپائے کے لئے شیسر دعا اغا مکار تے تپوسو کو خخا ٹک دستا سو رب بل لے وہ کرے چھ سختی در باندې راشي نو تاسو بل چاته आवाज کوي او کنه کوي بندگی د چا کوي اغي ورته صفاو الى ندعو من دونه الها شری مونږ ورې د الله نه سوا بس څوک مددگار ته आवाज نه کوو چې وی ګڼو چې دا الہ دې او اشرا مدد شي یا مشکل کشا یا فریاد رسد څنګه اجتونه پورا کې شری منگا کار میں تو بہتر کسان ہی جان اگر شروع سرائی غریبان صرف وہ کسان ٹول دنیا کے مخالف تھا شرک سے دعا ورد کی تو کہا نور شرکیات الوہیت دینا پیدا کی سجدے منگا اللہ سے آول چاہتا نہ کو رحمت سے متنوایو دائی بنو مانی نظرانی منختم نہ کو غیر اللہ پنو تو ضروری مسائل دی آول قرآن کریم چکل راگے انبیاء علیہ السلام چکل تلی قوم تا ناول توحید بیان کرے ذکر اصولی مسئلہ رکھا بعض قمقلی والعقید تلرشی خلق دا اللہ کبریان نہ پیجنی اصل کی توحید نہ پیجنی ربم نہ پیجنی الوہیت نہ پیجنی شرکیات پکی ادے بعد تسوک دے اسقاط مسئلہ شروع کی سوک بدر خلدین مسئلہ شروع کی نا خلق بے عز غلی وگورا ترتیب تو وگورا دا انبیاء علیہ السلام ترتیب دائی دعوت اغسل دا اصول دا عقیدی مخی کے اول سرے مومن کے نفس و توائے موس کوان رف لدین کوا کل چنی خلقی مومن شی کلا ولیکن اگر ایمان نوی کلا نوی نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ رضی اللہ عنہ توئی سادا قوم کنوی مومنان نوی نو ما بدا کعبہ نڑولے وے ما با پا بناء ابراہیم پا طریقہ بانے جوڑا کرے دو دروازے با میں والا جوڑے کرے دروازہ میں عظمہ کی سرے ہوزے کرے حتیم با میں با کی شامل کرے کو چونکہ استادا قوم اس نوی مسلمانان بیا پا دیوئی چھتا سنگ سڑے دے گورا اللہ کورے روان کو منگے نمن امام بخاری باب یہ خیر کہ دغه سید خلق برعایت کے دغه کارون من کے جکم دا مستحب کار ہوئی یا سنت کاری کلا خلق بدن فرض پری دی گورے وګوره حدیث دا یو نه حدیث بنزان پوهه ما باندې چې اعتراض کوم وخت کې یو ظلم دی رشک کی تقریر کو پلان کی سے دا حدیث پیش کو او پتہ رد کو چې ګوره دې دا در خپل دین مسلې کی او سودا قیدا کی دین خو فتنی پیدا کی میں واقعی خبره کړی دا او دو خبرې یو خلق اشاعت التوحید و سنت والو سماج کم دیر تقریر میں تاسو ما ته زاړه مسلمانان ښکارې نوی مسلمانان راته نه ښکارې
نئی مسلمانان تم دا مسئلے نے کو دے حدیث دا مانا اسوڑ مسلمان چی میراش حدیث دا جابر رضی اللہ تعالیٰ عنہ صحابی بخاری بار بار حدیث پرونا بلو یا سے بار بار راضی جامیری اور سر سادہ ہوں خواہ کی اور لڑگے اور منہ تک گڑوائیں کہ میز منتشر پائے بانے کیے خودو یو لنگ یو جامع صرف راوان استا اور مخکش اللہ اکبر نہیں پٹکیو نہیں پیشے نو یو جامع کی منز کا نو چاہتے تعجب کچھ عجیب ہے سنگ امام استاد جامع رشتہ یان طریقے خو دیتا ہوں تو پیو جامع کی منز کے اگر ادا میں دے لو کچھ استاغن تا قمقل ماوینی پا مسئلہ پوشی جی پیو جامع کی منز کی کنا دیتا ہوئی زارہ مسلمانان مسئلے ہوگا ہے وہ استاغ ممخ کی کو چتاؤں سفتہ لگی چتا سنت دی دیتا ہوئی تو دعوت طریقے تو ذہن کی یو شان خبر ہم کو ہے توحید ہر ذے کے مخکے بیات آئے بل تپوس کرے آغست تپوس دے و تیزہ ستاسو لکان یہ اور تاسو دا مشران تو گو رہے دا مشران دا دین ولی دین نکوئی گی سب نرم تا مشران پیش کری تاسو نئے نئے مسئلے کے اولا مشران نہ پوئے گا مشران کو مجانے ہو کہ غیر مجانے بولے نہ پوئے گا دا عام طور دیر صورتون کی راغلی چی جاہل خلق و خپل مشران بدلیل کی پیش کری چی قیل لهم تعالوا الی ما انزل اللہ الی الرسول کل چیزی تو ویلشی ما انزل اللہ تراشے قرآن تراشے دا رسول خبر تراشے حدیث تراشے ندیسوی حسبنا ما وجدنا علیہ آبانا مونگ پورا دی حق طریقہ حق مسلک حق طرز چی زمون مشران پائے بانے مون دلیل تاؤس دلیل نے اللہ الہ خود خمقل دلیل تو ہمیشہ جاہلان اور مشرکان دلیل نے امام راغب لکھی کہ آباد دی علماء تم شامل ہو کہ من پائے مشران من دلی نہ اس ربلٹ کے زیادتی کی چاہیے زم نہ خپوئے دل ابن حجر فتح الباری کی بخاری شرح یوم مقام کے لکھی چار سلسلے مانے دن نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتباع اور احیاء سنت تا اگر جو مخالف کے رائے ڈیری فلان کی دا سویلی فلان کی او دا بنو ہے کہ فلان کے زمین نا خپوئے دا بانا مکا اور تسا غوئے ہونے کوئی سا ستام مختم آغا حدیث فرطتے ہو دائی حاشیے اور شرح عرص پرتی ہے ٹھیک دا آیا پوئے دا یا نہ پوئے دا منگ دا زرون عباس نکو پائی بانی بد نو آئے پا امامان و پا علماء منگا بد رد نو آئے دا سو دین نلے شاہی پسی بد رد آئے آئی کار سکڑی کڑی دائیں مسئول نہیں ہو لیکن منگا خپل پزان بانے وسا عمل کو کیوں کرنا دا قرآن و دا سنت نو پدے نخلا سی ہوئی جو بس فلائی تھی زمین خپوئے دلخا تو زان پوئے کچھ دا حدیث تے دا دلیل دے ناغیر ہاؤلاء قوم اتخذوا من دونه آلہا ٹک دا دی خدا مسلک دے قل لولا یاتون علیہم بسلطان بین دی پدے مسلک پل بانے اخکارت دلیل ولی نرو زم مشران دی تو ادھا نوجوانان مسلک ٹک دا نوجوانے مشر دستان مولا دے عالم دے عزت اکرام کا احترام لیکن وہ تو آیت سے سوائے ماتا پدے بانی دلیل و خیال
بی دلیل خبر چامہ اکثر مخ کی دری سلور کا لوان چا زاری تبودم تاکوٹ نہ برا لال خواصڑی پل یو بیٹک کی انتظام کرو دے چا زین تاکو کا خدا علاقی او مشر مولا عالم ما سر مخ کی خبر ہے تیری شیزے پی جندم خوا نراغ رسولی تو غصہ شو ہوتا ہے چھ خواب دیر آغلے زمون کلی تا زمون ملک تا دے وستاب اجرہ کی تقریر کی دے وہ زمان پر مدرسہ کی دی جماعت کی آغلے وستاب سنہ پرے خود خیر آئے کہ منگا ختم قرآن اڈیر شیدہ علاقے خلق راغل نماتے گورا نئے خبریں نہ کون صرف خدایی ہو زڑا واقعہ ہوتا ہے اگدی گی خدا نے عورتیں مخکنم تاثر زمات تقرون بھیا اور ادری بمی چزم مسلک دارے من بے دلیل خبر نہ من میں کمان لینو اسی پہ کتابوں کے قضام رہے مشتا اس خاتونم بکشتا دا جمع دواغان مشتا ارس بکشتا کو گورے خدا مخی منگا نہ منل کر منگو یہ نام تر دلیل ہوئی دا رفیق کتاب دے منگلے دلیل پکا نو سو منگا خبر کو چملا دلیل پکا نہ میں تاسو بے دلیل خبر مانے تو لو ہوئے بیا کوا نہ منہ بے دلیل خبر نہ مان میں تحت غیر مقلدین زما پشان دا خبر سے دم گرانتے خلق جوڑا کرے تعصب و زد و تحزب جو کرے ہاں ٹھیک دم نے چار دلیل انکار نہ کو خجکل دلیل تم پہ یو دلیل با روانی شکل دلیل صحیح بلم پہ یو دلیل روان نے جھگڑا نہیں طرح کے لیکن کرے چھ بالکل بھی دلیل ہے یو طرف تو دلیل شتا و بلخواہ نشتا یو خواہ صحیح دے بلخواہ کمزور ہے یو خواہ صح دے و بلخواہ صرف حسن دے دل تدالک عمر دے مولے پائے اس کی چکم خلاف الاولائی پائے کی برباد اگر اولا سنت پائے بولے عمل نہ کو نوجوانان و مسلک سو اگر داؤ چ مشران دی ٹکزا مونگے منوخ لیکن من تب دلیل خی اگر بادشاہ تے بی دلیل بے منع برے ولی نفمن نظلم ممن افترا اللہ کذبا اگی بھی پالا چ دروغ جوڑی اگر تم گڈیل ظلم ہوئے مونگا دا ظلم نشو کولے تی تو ظلم ہوئی کہ اللہ یہ خبر نہیں کرے مونگوئی دا اللہ دین نے لگار بدتی ہوئی دا عقیدے بدتی دا عمل بدتی پالا دروغ جوڑے پر رسول دروغ جوڑی چدا دعوت طریقہ دا دا ثواب دے پکے او دا سنت دے او دا مستحب دی اور حاددار چاہیے تو دلیل سر نہیں ثابت بعض صورت نوجوانان دی دین دے حفاظت دپا کل گدا سے حالت تو پیش رائشی دیو ظالم سرا دیو متکبر سرا مقابلہ رائشی یو قومی چی بالکل مخالفی انتم دانشی کی دے چی مونگ دے توحید آواز بند تو نوجوان توحید آواز من بند ہے آواز کا گانا کی آواز ہوتا ان ابراہیم کالا امتم یو یو تن آواز توحید کرے اور مشکلات تیر کری اگر چی بیا وہ کسان سولخا دین جماعت جوڑ شوخا نوجوانان جماعت گورے یو جماعت جوڑی دلی یو جوڑا ولی مال چاہے تابور جماعت جو کرے میں نہ غلط ماں جو کرے نہیں جوڑ شے سنگا حالات تا اس معلوم دی چیز ما خدا مسلک و مخکنم اغوختمی چیزا بالکل خکارکم چی من بی دلیل خبر نمانو اکم چی غور دلیلی من پائے من عمل کول غوار بعض صدان بدو لگے دا نزیویستم نیو کارو دا سی بلکار سمرگری بیارا جمع شو چارت بریاس کے ریاست ترالے سیر جماعت جوڑو میدان نظریہ دا بس سپدے نظریہ کے سوک شریک شندہ جماعت تے کر نمگا سے تنظیم نہیں جو کرے انم سے جماعت جو کرے ہوئی ددے زمانے دیتا چی پزان کے حق
منحصر کی چبا حق والا مونږ ایران او ټول په باطل دی. حق صرف مونږ سره دی، بچا سره نشتا. نن خیر ټول نشم ویل، خو اکثریت دا ډلې جماعتونه هغه په دې طریقه باندې چې اوی زمونه سیوا چری دا د دین کار نه کوي، دا ټول په باطل دی. دا څومره دروغ وي، غلط وي. د دین کار بکی یو جماعت، خو په دین کې به یو کار کوي، صرف یو ټوکړه به کوي، بل به یو ټوکړه کوي، بل به یو ټوکړه کوي. دا دایو ویلو کو چې موږ د دین ټول کار کوو. ټیک د څوک د جهاد په مقام کې کار کوي، څوک د دعوت تبلیغ په ځای کې کار کوي، څوک د سیاست په ځای کې کار کوي، څوک د درس او تدریس په ځای کې کار کوي، څوک د توحید دای په باره کې کار کوي، څوک د احیاء سنت په باره کې کار کوي. پکار دی چې دا ټول یو شي څنګه چې د یو بل سره تعاون وکي، پس چې کې په حق خبره کې چاو دغه کار تک او راته کو استادم ٹھیک دی او زمانم ٹھیک دی او زمان ته حق وای استاد ته وځه حق وای. نن دا سره چې نه جی که د چا جماعت ته پرې خو نو امر سره بایکاټ کوي، ته وایي چې د کافر شو دا باندې بایکاټ وای، سلام باندې کې او سره غم خادي باندې کې سبق لونه زی داس دین دے داس ایمان نے. اور براٹ کے مسلمان مبارک استعمالی قرآن شرط استعمال کر براٹ کے مسلمان دپار نمگ جماعت جو کرے نہ دے جماعت جوڑ شیر پخپلا اور تقریر کی تقریباً تھا صبح جمع ہو رہی دلی چمن کو دعوت سلب کو اللہ فرمائے ادعو الی سبیل ربک، دا اللہ سبیل تبخلق رابل ہے. دا عزت نویلی چې دعوت بکې خپل مسلک تا، دعوت بکې خپل جماعت تا. کوم دعوت کو زمغه جماعت تراشه، جماعت تراشه، جماعت کسی دی نہ مسلک بھی ہم مسلک تراشه، طریقی تراشه. سخلق دی جماعت ته خلق را بلی، جماعت نشتا، دا اللہ دار ته بخلق را بلی. نمون تاسو که جمع یو نو د جماعت په نیت نه یو جمع او کېدی شي چې یو سره یو جماعت سره بلبل سره بلبل تنظیم سره، خو صرف دا چې پرې مسلک کې چې کوم د قرآن سنت مسلک دی، کوم ته منهاج د سلف صالحین وي، قرآن او سنت باندې د سلف صالحین په طریقه باندې عمل کول تاسو ان شاء الله معلوم ده یو معلوم شي. بس دغه طریقې ته موږ نوم کې خو جمعیت شاعت توحید و سنت علی منهاج السلف الصالحین او طلباء پر باندې خپل تعارف د بار ځان نوم کې خود دي ته تعارفی نمونه وي، د تعصب او تعصب او تحزب په تور موږ شری نه استعمال. الله علم د تعصب او تحزبات نه بچ کی، الله علم حق فی اللهم ارنا الحق حقا والباطل باطلا. الله دې مسلمانانو هر ځای چیدی دائی پمینس کے اتحاد اتفاق و الفت پیدا کی، اٹول اللہ تعالیٰ کو کتاب و سنت بانی جمع کی. اللہ مسلمانان کمزوری مجاہدین نور مستضعفین دائی مدد کی اخبر مدد. اقول قولی حضرت استغفر اللہ علیہ وسلم. ماند الہ پیش کرے وا چھ الہ ستوی بعد خلق ہوئی یا تفضان نہ مانا جوڑا کرے چھ لا الہ الا اللہ مشکل کشا او حاجات پورے کون کے دا خو نشتا، لا الہ الا مانا دار چھ معبود بر حق نشتا. وہ دا پیر سے ابن عاقشی بھی ہے، پیر نہ مانے دہلی کی ماند الہ 250 کے الہ ستوئی کل من ترجو منو تعتمد علیہ تخاف منو فوالہوک. دا چانا چیرے گی چھ ماتا بڑا ٹکر اور رسی بزری برا کر اور رسی یو گٹھا دے خبر نہ عالم بس دے خپم آتی شپے راضی پر سڑی پسی او کٹ پیڑی چھ تاولے 11ویں شریف قضا کرے دا دا عقیدہ چھ ساتھی خو اگر الہ کنا اور تے عابد شنو مشرک دے تو ہی کر شکایت کی بیا وہ 50 صفحہ کی تقول لا الہ الا اللہ ولک الف معبود. من خدا سے توحید نہ ہے لگا سنگ چھ دی ویلا تو لا الہ الا اللہ سے پخلی بانے ہوئے زر معبودان دے زان نہ جو کری
قبر دے معبود دے، ون دے معبود، گٹھ دے معبودی پلان کی بابا دے کی اصل کری، استاد دے معبود دے، امام دے معبود دے، بشمار معبودان دی استاد، پیر صاحب دے معبود دے، قطب دے، غوث دے، الف معبود دنیا دے معبود دا چاہے پار دے دین ٹول پر خیر. بیارے کی غیرت یو خبر ذکر کی نہ نوی صفحہ کی دو عالم دے بزرگ یو بزرگ اس طرح کے روغے دا کور نہ براوتن اس طرح کے بے او تڑلی زوی تبے ماں بوز پلان کیا جت ولی وہ ایسے نشی پر یہ مشرکان میں نظر لگی تاسی غیرت دی تو یہ شداء علی الکفار رحماء بینہم دا صحابہ کرام دائی مسلک پا باب دا عقیدہ کی سنگوڑی سختو دا کافرانوں پا مقابلہ کی شداء علی الکفار سنگا سخت اور مفسرین لکی دا سے صحابہ کراموں چی جامع با امدائی دا جامع نساتلا بدن با امدائی دا بدن نساتو اسنا چی مشرک سرمی بدن الگی خوا اور کلو لاس ورکن لاس با انزل خوا من صافا مشرکن فلا توزا خوا دا جدا مسئلہ ہو چی نجس دے ظاہر نجس دے او کن دے نجاست پری دا باطنی نجاست اغین آئی ذات سے زان ساتھ سے جراثیم راشی رہتا یواز اغنا مشرک بلکہ بدعتی سے رمدہ چل کا آج خم واحد بوخا دا اسنی ہو گڑ وردیا سی بدعتی ہو چی درنے اسپڑے میں ڈیرانی بیا عقیدیم نور پکی نکا عقیدہ ٹیکی خوب بدعتی ندائی مبارکی مشکات کی حدیث سے مشکات المصابی عبداللہ ابن عمر لا چاہ خبر اوڑو فلان کی دربانی سلام کہو اگر خواب فلان کے انہو قد احدثا فلا تقرے من السلام زمان تعالی میں بسلام مکو آخو بیدتی دے جواب مور کو مشکات کی ویلو ہاں آگا وقت کیا بیدت دانسو حدیث کی راجیہ پر تقدیر کی وہ خبری کھولے اور دیر خلق دی تقدیر کے قسمہ قسم خبری دہران مرزان منکرین حدیث بشمار دی دایو قسم بدعت دی دارنگی وصیت داغی چکل بدعتی پہ لار دی دپا غنیت کی وصیت کرے غنیت طالبی نو تبل لار انہی سخا بلار موزا سترگی پہ ملگا دا مبتلے اور بدعت سی نئی قباحتونا خطا صدیر اور رجلی دا نبی صلی اللہ علیہ وسلم غصاب حدیث چی قیامت کی ان دد حوض کوثرنا محرومی دا حوض کوثر تقسیمی لی دا سی حوض کوثر من شرب منو لم یزمع ابدا چاچا غینا یو گٹھوس کر شرب نتگی کی جنت تبزی اللہ دمگا اہلو گرزی لیکن سگورا ملائکو بس خلق را روان کریو حالو بینی و بینہم بلخوا بینانا واری زبائم چے انہم منی سنخی پک اخکاری سود سنے کری سزوین سپین اخکاری تخو سماومت معلومی دلتے راوالے ملائک بوتیننا انکا لا تدریم ما احدثو بعدک یقیناً گوڑے یقیناً تا دا پتہ نشتا حقیقت ناڑو خبر نے نفی دا درایت نفی دا مبالغی سرائی کر ما تدری کی راجی ما تعلم ہوتنی ما تدری ہے اس طریقہ دا پوئی تاثر دلتا نشتا دلتوئی پیغمبر پاک جی حاضر ناظرو آسر طول علمونو طول مغیبات بانے عالمو کلک تو واقع پیش کے نو بعد جواب کی دا جی مخ کے و رسول اللہ علم ورکڑو دا خو قیامت دوائے پا قیامت دا ممرستوی شرطا قیامت کی ورطا ملائکوی انکا لا تدریم اے نبی یقیناً تا تا پتہ نشتا رہے دا سچی پتہ نشتا ما احدثو بعدک دے خلقستان رسو سنگا دین کے نوے نوے خبریں پیدا کری آغیر نمونے خیلی شریفان عرس شریف دے میلاد شریف دے
11ویں شریف دے الواج شریف ہر سی شریف شلا اب پوخا زمانہ کی نئے کار زمون شروع یو عربی راغلو دا عرب دا سی مالدار نو اسی پہ دعوت تبلیغ راغلو زود شاخولم چلتا رہا پینڈے نے سیدھا التر آ گئے امام شاہی چلتے مسلمان نے رائے خبر تھے شور اکڑی نوی تعجب میں ہو کوئی زیکوی چانے میں تپوسو کو نوی چی تا مانچی شریف ہو بلد 100 کلو سوٹا شریف آمد چاہو لے پلان کی شریف ہو کعبہ شریف نا لیسا کعبہ شریف ہوئی ہر شے شریف آئی کہ ماں شرافت قرآن تیواز پرے نہ خود کعبے تیواز پرے نہ خود دائم اور سر شریف رلدا سی راٹول دا سی نا ما حدثو بعدک دے خلقو کم بدعات دین کے پیدا کری داول بدعت دمرل وے گناہ دے حدیث مقصد ہو گورا ظاہر سوڑی احداثو کو سی چلو شو کہ چاہ دعا اکڑا سنت بسی اکڑا فرض بسی اکڑا جنازے بسی اکڑا سی چلو شو خانا وسی چلو شو نبی صلی اللہ علیہ وسلم بیاچ خیرے کی جو سفر مائی خیرے بد دعا کوئی ٹھکے بیان کو میں خیرے سے تصویہ خواہی تو شرع ورد ہے شرع ورد ہوئی شرع اکڑا خیرے اکڑے سوے سحقن لمن غیر بعدی سوق تبادشی بیخ دیوزی انا اللہ ونی ذرا تبادشی تباغسو چاہی زمان دین زمانہ رسو بدل کرے سمانا پہ احداث کی گناہ دارے چی دین پہ بدلی حدیث دام دین پہ خرابی کرے فاسق سڑے دین نشی خراب ہو لے ٹھیک ہے زان لے گناہ گار لے اگر تو دین ہونا ہوئی کرنا دا بدتی خود دین خراب ہوئی دا بدت چغی آوازو نے جو کری کلا ما مخی آزو کو دیو خی بدتی جی بیس پڑھنا اور سر شیر کمی صحیح یا رسول اللہ ہاں یا رسول اللہ دا ایک کانفرنس جو کھڑے دا سنگا آوازو پدینو مانے اجتماع جوڑی شو نکل بکیوئی منگا دانوئی جاگا حاضر ناظر دے ناصر آواز سلکے جی دمینی دو وجہ کھوں اب ہم انتوی والی ستاسو پلان کے فتاولی کلی سو پلان کی مولی سے ویلی چی دمینی دو وجہ خیر دا جائز دے ایو مجاش نغرو ما بخاری سے قبر دمینی دو وجہ خقل کخا انہا دا جائز دے دمینی دو وجہ خزی دا خور و مور ہوا جائز دا تو دی مینہ وقت کیا اکثر زوائم ریاض کے مایا فیصلہ کرے ہوئے مصری عالم اور پاکستانی ماں مصری تے اغبا پا خطبہ کی دا سی یا رسول اللہ وہی دا ذرا محبت دا وجہ نوائم ماں دے محبت پا وقت کی اتر لیوانے مازغری کار نکی کنا ٹھیکے بس آپ حضر پوش اگر بس ما امان ماں کتم مجنون ہے ٹھیک دا بیا انسانیت نہ ہوتی تا بس منظم نہ کی اور کتدا وقت کے روح ہے نا روح حالت کے انسان مکلف پدی چل اللہ فرمائے جی آواز چکے غائبانہ آواز وہ صرف اللہ تک ہے ادعو ربکم وہ صرف اللہ تک ہے اور بیادا آواز چکل یا محمد ہوئی چغی شروع کی اللہ فرمائی یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اور ایمان خاندانوں اخپل ایمان لحاظ ہو کے ایمان پل بچو ساتا ہے سنگر اخپل آوازونا دا نبی پا آواز بانے میں اونچتا ہے منا قصدن بے پروائے آغا خبر کئی لگ پا دماغ سے اونچتا آواز سر و سر خبرے کے دعوے دبی مانا کہ ادب دا نبی صلی اللہ علیہ وسلم ایمان دے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی دا ایمان دے بیگا چاہے کتاب روڑو دا افغانستان دا طالبانو و مفتی عبدالعلی سے ابن میں خنداری ہے اغلی کلے بلوغ المران میں ولی آخر مولا پکاری گا سنسخ کتاب ہے
ډېر بریلان د بغیر کنزل کړي او بیا پیرانو په حلقو ډېر رد پکې کړی 4 به ذکر باندې رد کړی علم غیب بسی باندې ولا رد کړی خو خیر آئی کیو خندا خبرې لیکلو هغه دا چې وهابي با ایمان بے ادب او بریلی بے ایمان با ادب میں دا عجیبت تقابل کرے ہاں اور نقل کرے کتاب کے اشرف علی تانوی صاحب نا داغدا سیوے دی دا اردو انتر ہے نا وابی شی دا دغی اصطلاح دا چی دا با ایمان ایمان پکی خواہ خود میں یہ بے ادب ہے میں نے دلی بے ادبی کئی او بریلی شی دیسی بے ایمان با ادب ادب دیر کی احترام دیر کی میلادونه کی او سکی الواغان دای په نوم ور گئی فلته ایمان پکې نشته نو کله دې دا چغې شروع کړي الله فرمایي لا تجهروا لهم بالقول كجهر بعضكم لبعض نبی توازن مکوي چې یا محمد یا نبی یا رسول الله سی اوچت سے غبانے مو ہے یا محمد لفظ بمنا ابن جریر الطلیقی سورہ نور کی ملی کلی یا محمد یہ چگے وئی ولی کی سخت رہا ان تحبط اعمالکم دے ان کے ولے اللہ کی کی نقطی ذرنا سمجھ دا سونے چلے احبط ولے بیا تے دام علی میں نے صرف رفع صوت چاہو کڑا صرف جار بالقول او کو بس کافر ش نہ کافر ہو نش دا صحابہ کلا کڑو زکے ہوتے دا سے مکا ہے ان کی مطلب دا شیبا تدریجن رفتہ رفتہ سبب جو شی دہب دے عمل تفسیر کی ماویہ لکلی و ذات سا دا آواز اچھتا ہے جہر کے وقت شغوے یا محمد رفتہ رفتہ بس زرکی بے پروائی پیدائشی نو بے دبیوں پیدائشی بے دبی چکل پیدائشو نو عملون دی لاڑ لابتا شول پختانو تا بتا ہوئی لاڑ برباد شول ہر سری برباد شول وان تم لا تشون تم سب ہوئی گی بھائی بار سورت دا عقیدہ دا مسلکو دا سلف صالحین قرآن کریم دلیل سنت دا نبی صلی اللہ علیہ وسلم احادیث دا نبی صلی اللہ علیہ وسلم آئے پسی اقوال دا صحابہ کرام آئے پسی اقوال دا تابعین دا سرے دام دلیل دیتا سلف صالحین ہوئی توحیدم پائے طریقہ پکار دیکھا اب یا علماء